هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحيم. او حبيب استاذ دارم چشم التفا در بلائے ناگہانو در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. اے حبیب ہر مصیبت والدی امید دار اے شفیع ناگہانی آفتا کیتے پناہ. مولا يا صلي وسلم دائما.